صاحب چوندا، هاڻي سک جو ڌرم، ٽهل ڪرئون تيري داس کي. منهنجا سائين جيڪي تنهنجا مڃيندڙ آهن، صاحب چوندا، پنچم پاتشاهي، تنهنجا جيڪي مڃيندڙ آهن، مان انهن جي ٽهل ڪيان. توهان عزيز جي شرڻ ۾ ايندؤ، اهو توهان کي شيوا ڏسيندو نه پٽ هيء ڪر، هيء ڪر، هيء ڪر، هيء ڪر. جواب نٿو ملي. جلدي جواب ڏيو، زوري به نه ڏيو. کيس اهڙي ڳالهه ڪانهي جيڪا منع نه واري آ. اسٽرانگ ٿيو، مڙدا نه بڻجو، جيئرا بڻجو. ڪنهن سان لڳندو نه تان ڪيئن خبر پوندي ڪهڙي شيوا ڪرڻي آ. نه صفائي صفائي لڳي پيا، سڀ صفائي لڳي پيا، سائين شيوا ته ڏسڻ ۾ ڪانه ٿي اچي. ڏسڻ ۾ ڪاڏو ايندي توهان کي؟ ڪاڏو ايندي ڏسڻ ۾ توهان کي شيوا، جيستائين ڪنهن کان پڇندؤ نه. پراڻيون ڊائريون سنواريون، ٻن ڄڻن جا ڇڙ نالا پيل آ، هڪ عزيز جو سمرپڻ، ٻيو تلسياڻي صاحب ٻڌل داس سمرپڻ. پنجين بجي ٺيڪ پهچي ويندو هو، ٻارهين بجي گهر ويندو هو، روٽي کائي آرام ڪري پنج بجي چانهه پي ڪري وري هتي ايندو هو، وري ڏهين بجي تائين هتي هوندو هو. اهو سمرپڻ. انندپور ۾ ته ڀيٽ ٿيندا آهن نه خبر اٿو انندپور ۾ ڀيٽ ٿيندا آهن نه هزارين لکين جيڪي ٿيل آهن ڀيٽ ٿيل آهن زائفان به مرد به ها به هو ان جي حوالي ٿيا اهڙي ڳالهه ته ڪانه. شري رام ٽهل ڪرئون تيري داس کي. اري جيڪي تنهنجا داس آهن سدائين شيوا ڪندا ٻين کان شيوا وٺندا ڇا؟ جنهن جا داس بڻيل آهن ان جو ئي توکي داس بڻائيندا پٽ تون هيء شيوا ڪر. اور پڳ جهارئون بال ۽ پنهنجي ڏاڙهي سان وارن سان ڏاڙهي رکڻ جا ڪو رواج هيا اڳي. ان سان جا مان پير ڇنڊان تنهنجي داسن جا. پڳ جهارون جهاڙيان پير جهاڙيان بال پنهنجي وارن سان. 2003 ۾ پٽ جڏهن سنڌ هلياسي تڏهن سائين گوبند رام صاحب جو جنم ڏينهن ملهايو 25 ڊسمبر. 25 ڊسمبر ڀوڳ پوندو آهي ۽ پنهنجو بابا چاندورام صاحب ميلي ڪري هليو هوم سترام داس سائين جو ميلو هڪ ڏينهن پوء رکيو هوم. پوء ڀائي مدن نالو هوس ڏهرڪي جو گهڙ سک هو. چترومل پيء جو نالو، ٽهڪڻمل ڏاڏي جو نالو، جنهن مهل آيو ته ڏاڙهي رکيل هئس. ته جيئن پيري پيو تيئن ڏاڙهي سان پير ڇنڻ لڳو. اڙي ڇا ٿو ڪرين؟ انهي لاء ته رکائي آ. بابا سريچند صاحب وٽ صاحب ويا پنجين پاتشاهي گرو ارجن ديو ته سريچند صاحب ته هيٺ مٿان ڪوڙيل نه اداسي ٿيو نه نه سمجهو ٿا ڏاڙهي مٿان ڪوڙيل نه چي پرکا يي داڙهي ڪيون رکوائي هي؟ چي آپ ڪي چرنون کي ڇاڻڻي ڪي ليي. چي ڀلا اها نمرتا توهان جي گدي کڻي وئي اسان جي. ٽهل ڪرون تيري داس ڪي، پڳ جهارون بال، ها. مستڪ اپنا ڀيٽ ديو. بس پنهنجو مستڪ اسان ڀيٽ ڏيون، ها. گن سنئون رسال. رس سان ڀريل اسان جا ڪيرتني ڪيڏو آنند وٺائن ٿا. رس سان ڀريل گڻ سنئون رسال. مان رس سان ڀريل گڻ ٻڌان وڃي. سري رام. ٻڌو ويهي، ٻڌو ويهي، ڪيرتن هلي ٿو پيو، ٻڌو ويهي، ٻڌو ويهي. ٻين کي نه ڏسو. ڪير ويٺو ته ڪونهي، پوء مان ئي نه ويٺم، پوء نڪتو هليم. هاڻي هڪ هڪ ڪري وهندو نه. وڏن جي ڪهاوت آ، ڦڙي ڦڙي تلاء ٿيندو آ. ڇا؟ روپيو روپيو آنو آنو جمع ڪندي تلاء ٿيندو نه. ۽ کپائڻ تي پئو ته کوهه کوٽي ويندا آهن. معنيٰ کپائڻ تي پئو ته ڪروڙين روپيا هڪ ڏينهن ۾ کوٽي سگهندا آهن. پر ڪروڙين جمع ڪيئن ٿيندا؟ ٿيندا؟ اڙي هڪ ڪري ڪري ڪونهي تڏهن نه ٿيندا. تنهنجي چاهڻ سان ڪروڙ ٿوري نه اچي ويندا. اهڙي طريقي سان تون هڪ ڪندي گهٽ پوندو نه، هڪ ڪري وڌندو ويندو نه. دل سان جواب ڏي نه. ها وڌائڻ جي ڪيو گهٽائڻ جي نه ڪيو نه. گرمک بڻجو نه موڙ نه بڻجو. مهر ڪر مين تيري شيوڪ the شيوا ڪردا رها. تنهنجي شيوڪن جي تيري شيوڪ the چرن اپني ڪيسان نال مٽيان. ها چئو هلو مٿي. مستڪ اپنا ڀيٽ ديو گن سنو رسال. تم ملتي ميرا من جيو. او تون مان سان ملي وڃي منهنجا سائين. من کي شڪتي اچي وڃي. من جيو ها. تم ملو ديال. تم ملو. ديال. ديال تون ديا جو گهران مان کي ملي وڃ ها. نس باسر من اند هوت. ان جو گيان اسان کي ملي وڃي. مان ڪير آن، تون ڪير آن، مايا ڪير آ، برهم ڪير آ. شري رام. شري رام. بس مان کي شانتي اچي وڃي، آنند اچي وڃي ها ها. نس باسر من اند هوت. آواز ڪم ڪيو هو گيا. چتوت ڪرپال. بي ساوڌاني اس ڪو مت ديکو ڪم هو گيا تم بڙهائو ها ٻيهر چئو. نس باسر من اند هوت چتوت ڪرپال. نس باسر من انند هوت ڏينهن رات منهنجي من ۾ آنند ئي آنند رهي. چتوت ڪرپال مان ڪرپا جي گهر کي سدائين چنتن ڪيان پيو. ها. جڳت اڌارن ساڌ پرڀ ها. تن لاڳئون پال. شري رام شري رام ها ها ها. جيڪي جڳت جا اڌار ڪرڻ وارا ساڌ آهن. خبر آهي جيڪو ڀارت ۾ ساڌو ٿيندو آ، ساڌو چولو پاتائين، مليو، بس سنتن جي حوالي ٿيو، ان کي ڀرمڻ ڪرائيندا. بس هاڻي ڀرمڻ ڪر، تون نام جو پرچار ڪر بس، ڀڳوان کي ڀڳوان سان جوڙ ماڻهن کي، نه خبر. بنا ڀارت ۾ رهندي اها به خبر نٿا رکو، ساڌو ڀارت جا ڇا ڪندا آهن اها خبر به ڪانهي. ڪيڏي اوندهه آ. ساڌو جو ڪم ئي نام جپائڻ آ نه، بس هلندو رهڻ، هلندو رهڻ. شري رام. شري رام. هڪڙي جاء تي مان ڪنهن چيو ڪار ۾ ويٺم، چيائين سائين ايندا ڪيو، مان توهان جڏهن چوندا مان نه ڪاٿي ڪندو، اتي ستسنگ ٿيندو، جلگائون جي ڳالهه آ. موڪلان پيا، چيائين سائين ايندا ڪيو، مان چيو پٽ اسان گرهستي آهيون، اداسي نه آهيون. اداسين جو ڪم آهي جڏهن گهر ڇڏيون ته باقي هڪ جاء تي ٺڪاڻو ڇو ٿا ڪن؟ اهو نام جپائيندا رهن. گرهستي پنهنجي شان مان سان گهرو نه ڪڍندا آهن. اسان کي توهان جلدي نه چئي سگهندا آهيو، مان ته اچان، توهان سنڀالي سگهندؤ؟ شري رام. ها، ساڌ کي جڳت اڌارڻ. ساڌ پرڀو تن لاڳون پال. مان جي چرنن ۾ لڳان، جيڪي سنت جڳت جو اڌار ڪن ٿا. شري رام شري رام. ها. موڪئون ديجئ دان پرڀو، سنتن پڳ رال. بس منهنجي مان کي پرڀو اهو دان ڏي، جو سنتن جي مان ڌوڙي لاهيان پيو. بس ڪجهه به نه بڻجان. ڌوڙي کي ڪهڙي اجازت آ چوڻ جي ته مان کي هي بڻاء هي بڻاء. ڪنڀر کي جيڪي اهي ڪرائن، جيڪي چين، جيڪي ڪرائن، بس اها ان جي مرضي تي آهي. ڇڇا ڇوري داس تواري، داس داسن کي پاني هاري. ڇڇا ڇار، ڇار معنيٰ رک. هوء تيري سنتا، اپني ڪرپا ڪرو ڀڳونتا. مان سنتن جي ڌوڙ ٿيان وڃ، مان تي اها ڪرپا ڪر. ڇا ڏسيانپ پهچت رائي، سنتن ڪي من ٽيڪ ٽڪائي. سياڻپ ڇڏي ڪري، چترايون ڇڏي ڪري، سنتن جي من کي مناء جيڪي اهي چون ٿا بس اهو ڪرڻو آهي. پنهنجو من نه ملاء. بس پوء ائين ڪئي ته پوء فائدو ڇا ٿيندي؟ ها، ڇار ڪي پتري پرم گت پائي. هڪ مٽي جي چولي پرم گت کي پراپت ٿيو. نانڪ جان ڪون سنت سهائي. هاڻي صاحب چوندا ها ها ها. ڀرم ڀئه راکئو موهه تي. اري هتان ها. اڪت سيانپ ڪڇ نهين. ڇڏيون ٿو وڃن. اڪت سيانپ، اڪتي معنيٰ اڪتي چئبو آهي چوڻي کي. هر قوم ۾ چوڻيون ٺهيل نه آهن. اسان جي سنڌ ۾ هيء چوڻي آهي، هيء چوڻي آهي، هيء چوڻي آهي. اهي چوڻيون اهي ڪالپنڪ آهن. اهي سياڻپ مان ڇڏي ڪري اڪت سياڻپ، ها ها. اڪت سياڻپ ڪڇ نهين، ناهين ڪڇ ناهين. هڪ تڪڙ ڇو ٿو ڪرين؟ هي سنا ارٿن ڀيڻا جلدي توهان به سکي وڃو نه پوء سکندؤ. سنتن مان هزارين هزارين ماڻهو پيدا ٿين ٿا، سکڻ جي ڀاونا نٿا ڪيو نه. جيڪي جيڪي ڏکيا اکر آهن منهنجي معنيٰ ڪري ٿو وڃان توهان نوٽ ڪري ڇڏيو نه بس عرض کلي ويو. اڪت سياڻپ ها. ڪڇ نهين. ڪڇ نهين بس اهو اڪتي سياڻپ اهو ڪڇ به ناهي ڪوئي معنيٰ نٿيون رکن. تان کي سواء اٽڪاء جي، ها. ناهين ڪڇ گهال. ۽ محنت ڪانه ٿي لڳي پئي، جلدي چئي ورتي، نه. شري رام. شري رام. ها. ڀرم ڀئه راکو موهه تي. بس، هي پرڀو، هي پرڀو، ڀرم ڀؤ راکو موهه تي، مان کي ڀرم ڀؤ کون رکي وٺ، ها. ڪاٽهو جم جال. جم جي ڄار کان ڪڍي وٺ. اهڙو ڪم نه ڪرائجانء جم جي حوالي ٿيڻو پئي. ها. بنئون ڪرئون ڪرڻا پتي. ها. بنئون ونئه ڪرئون. بنئون، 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 وزن ڏي. بنئون ڪرئون، وينتي ڪيان ٿو مان. ها. ڪرڻا پتي. بنئون ڪرئون ڪرڻا پتي. پتا پرتيپال. تون ديا جو گهر آن، ڪرڻا ڪندڙ آن. ۽ تون اسان جو پتا آهين، تون ڪرپا جو گهر آن. ها. گڻ گاوون تيري ساڌ سنگ. گڻ گاوون. گڻ گاوون. مائيڪ تي چئو نه وري جي. گڻ گاوون. گڻ گاوون. گڻ گاوون تيري ساڌ سنگ. گڻ گاوون تيري. تيري. تنهنجي ساڌن جي سنگ ۾ مان پرڀو جا گڻ ڳايان. ها. نانڪ سک سال. بس سکن جو گهر ملي وڃي. سکن جو گهر ملي وڃي. تون اها ڪرپا ڪر جيڪي اسان ڪري رهيا آهيون بس دل جاء اسان کي اميد ڪانهي. دل جاء ساڌن جي سنگ ۾ ويٺا آهيون. اسان پرڀو جا گڻ ڳايون اسان جو جيون سڦل ٿي ويندو. بول گرو نانڪ ديو.